با برنامه اخباری آزادی خوش آمدید. سلام، من مومین احمدی خبرهای جهان و تاجیکستان را تقدیم میکنم. امروز 5 اپریل است. نگاه به چند موضوع برنامه. ایلهام علیف رهبر آذربایجان در مهمانی امامعلی رحمان. این سفر چی اهمیت دارد و دو پرزیدنت چه گفتند و چی امضا کردند؟ دونالد ترامپ در دادگاه خود را بیگناه دانست و گفت او را رقیبان سیاسیش از حزب دموکرات بدنام می‌سازند تا دوباره پرزیدنت نشود. من هیچگاه فکر نمی کردم که چنین چیزی می تواند در امریکا رخ بدهد. صاحبان یک بینای ناتمام در دوشنبه میگویند $10,000 پرداختند ولی سالهاست سرسان و سرگردانند و کسی به دادشان نمیرسد. ما میریم حکومت شهر رئیس محترم قبولش به ما در آمده نمیتونیم. سرسان سرگردان شدیم. دونالد ترامپ پرزیدنت سابق امریکا شام 4 اپریل در دادگاه اتهام اعلان شده علیهش را رد کرد و گفت بیگناه است. اون نخستین پرزیدنت سابق امریکاست که به دادگاه برای پاسخ دادن حاضر می شود. ترامپ پروندهش را سیاسی خواند و گفت این کار رقیبانش است که میخواهند مانع شرکت او در انتخابات پرزیدنتی سال 2024 شوند. شهلای گلخوجه گزارش میدهد. دونالد ترامپ رئیس جمهور پیشین امریکا چند ساعت پس از اعلان اتهام به او در دادگاه نیویورک همه آنها را رد کرد و خود را قربانی مداخله در انتخابات پرزیدنتی نامید. من هیچگاه فکر نمی کردم که چنین چیزی می تواند در امریکا رخ بدهد. یگانه جنایتی که من صادر کردم این محافظت دلیرانه مردمم از آنهایی می باشد که در فکر نابود کردنشان هستند. ترامپ بعد بازگشتش به آسایشگاه خود در مارالاگو فلوریدا سخنرانی کرده 34 اتهام دادگاهی دایر به ساختکاری را در معاملات تجارتی رد نمود. او در سخنرانیش دادستان نیویورک آلوین براگ را که عضو حزب دموکرات است هدف قرار داد. رئیس جمهور سابق گفت قبل از آنکه شخص درباره من چیزی را داند می‌خواهد ترامپ را در چنگال بگیرد. دونالد ترامپ همچنین درباره پرونده‌های دیگری دادگاهی علیه او گپ زد، سر از حفظ اسناد مخفی دولتی تا تحقیق آشوب‌های روز 6 ینور در پارلمان. او بدون هیچ دلیل دموکرات‌ها را به آن ابدار کرد که کوشش دارند پرونده‌ها را برای پیروز نشدن در انتخابات پرزیدنتی سال 2024 استفاده برند. ما ملتی رو به تنزل هستیم و حالا این چپگراهای افراطی وسواسی با استفاده از مقامات انتظامی میخواهند به انتخابات دخالت کنند. ما نمیتوانیم به این اجازت بدهیم. اظهارات دونالد ترامپ پس از آن صدا می‌دهد که دادرس از شرکت‌داران مرافع دادگاهی خواست از همه گونه اظهاراتی که میتواند باعث خشونت یا نارامی‌های شهروندی شود خودداری کنند. ایلهام علیف پرزیدنت آذربایجان با امامعلی رحمان پرزیدنت تاجیکستان در دوشنبه ملاقات کرد. رهبر آذربایجان با سفر دولتی به تاجیکستان رفته است. ملاقات با پرزیدنت تاجیکستان امضای چند سند و برگزاری نشست سرمایه‌گذاران دو کشور از برنامه‌های اساسی سفر علیف به دوشنبه بود. تاجیکستان در سال 2022 با آذربایجان یک کشور غنی از نفت تنها به بیش از $6 میلیون داد و گرفت داشته است که آن را کارشناسان خیلی ناچیز می‌دانند. آذربایجان نیز مثل تاجیکستان از جمله کشورهایی است که آن را سالهای طولانی یک نفر اداره می‌کنند. ایلهام علیف قدرت را از پدرش حیدر علیف میراث گرفته بود. رهبران تاجیکستان و آذربایجان امامعلی رحمان و ایلهام علیف باری آخر همدیگر را ماه اکتبر پارسال در جلسه شورای سران کشورهای مشترک المنافع در قزاقستان دیده بودند و بعد سال 2018 دیگر هیچ سفری رسمی به کشورهای همدیگر نداشتند. همکارم خیرامان بقازاده موضوع صحبت‌های پس پرده‌ای احتمالی رهبران تاجیکستان و آذربایجان را با چند سیاستشناس مطرح کرد. اکثر نظرهای همصحبتان رادیوی آزادی این است که رهبر کشوری غنی از نفت قفقازی با هدف تقویت موقع سیاسی و اقتصادی باکو در پس منظر جنگ روسیه در اوکراین به دوشنبه می رود، چون امکانی از $6 میلیون کنونی در سال بالا بردن داد و گرفت‌های تجارتی تاجیکستان و آذربایجان وجود دارد. احتمالاً برخی مسئله ها
пушти дарҳои баста баррасӣ шаванд. баъзе масъалаҳои доирӯз ба монанди муносибат ба ҷанги Украин, таъсири ин ҷанг ба иқтисодиёти кишварҳои пасошӯравӣ, чун як масъалаи дигар ин муносибат ба Туркия ва Эрон, муносибат ба иттиҳодияи кишварҳои турк, чунки Тоҷикистон ягона кишвари ғайритурк дар минтақа аст. Шояд ин масъала инчунин ба ҳар ду тараф ҷолиб хоҳад буд. Инчунин шояд масъалаҳои таҳримҳои байналмилалӣ дар нисбати Россия, муносибат ба ҳамкорӣ бо Чин, шояд мавриди табодули афкор ва баррасӣ хоҳанд буд. озарбойҷону тоҷикистонро таърихчаи ба ҳам монанди баъди пошхӯрии шӯравӣ мисли муноқишаҳои мусаллаҳонаи дохиливу ихтилофҳои марзӣ бо наздиктарин ҳамсояҳо Арманистону Қирғизистон, пайрави ислом будани аксар ҷамъияташон, мудирияти режимҳои худкомаи оилавӣ, саркӯби озодиҳову ҳуқуқи инсон, ҳамфикрии сиёсӣ дар бисёр масоили байналмилалӣ ва равобити хуб бо Русия ба ҳам шабоҳат медиҳад. тафовути асосӣ дар вазъи иқтисодии кишварҳост. тиҷорату сармоягузорӣ миёни ду кишвар айни замон дар сатҳи хеле минималӣ аст. аз ин рӯ эҳтимол Алиев дар ин сафар долони транзитии Осиёи марказиро ба Аврупо тавассути Қавқоз таблиғ хоҳад кард. дар ҳоле ки Русия зидди Украина меҷангад, ин роҳро чун як роҳи алтернативӣ ташвиқ хоҳад кард. ба виҷа баъд аз пирӯзии Озарбойҷон дар ҷанги соли 2020 бар Арманистон барои Қаробоғи кӯҳӣ, ин долон барои интиқоли бору коло дар миёни баҳри Каспий ва баҳри Сиёҳ боз шуд ва ин масъалаҳо эҳтимол матраҳ мешаванд. матбуоти озарбойҷонӣ инчунин аз энержии барқароршаванда ва тавсеяи парвози ҳавопаймоҳо ҳамчун мавзӯи гуфтугӯҳо дар душанбе ёд кардааст. گروه از ساکنان دوشنبه که با امید دریافت خانه نو به یک شرکت ساختمانی پول داده بودند سالها باز گرفتاری مشکلند. رهبر آن شرکت را 11 سال زندانی کردند و بنای ناتمام را به دیگر شرکت دادند. حکومت دوشنبه به ساکنان وعده داده بود که مشکل را حل میکنند ولی به وعده وفا نکرد. برای یوسفی و علیشیر ظریفی گزارش دارند. бо гузашти наздики 3 сол аз дастури раиси шаҳри Душанбе, сарнавишти 32 оила аз 59 оилаи ҷабрдида аз як ширкати сохтмонӣ ҳанӯз норӯшан боқӣ мемонад. шаҳрдори Душанбе соли 2020 бо таъсиси як комиссия дастур дода буд ки мушкили муштариёни Союз сохтмон дар ноҳияи Синоро дар тӯли як сол баҳсу баррасӣ карда, дар ин муддат онҳо бо манзилҳои навсохт таъмин шаванд. раиси ноҳияи Сино Салимзода дар вақташ ҳамин хел тасдиқ кард ки ин ширкатро ба сохтмони артиншоот вобаста кунад. лекин аз он ҷо 27 нафарро ҷудо карданд ва мо 32 нафар яктарафа мондем. вақте ки мо ҳалномаи судӣ дорем. ман аз 2014 пул додам $50,000 то ҳозир давида истодам. лекин ягон натиҷааш нест. ва мо дар кӯча мондем. мо хона надорем ҳозир. ман фарзандҳои маъюб дорам. 3 нафар маъюб дорам. худам ҳам маъюбам. ин бинои нотамомро бояд ширкати Союз сохтмон месохт, аммо соли 2018 раиси он бо ҷурми қаллобӣ ба 11 соли зиндон маҳкум шуд. соли 2020 мақомоти ноҳияи Сино масъулияти сохтмони ин биноро бар дӯши ширкати Арт Иншоот гузошт. бар асоси пешниҳоди мақомот 27 нафари онҳо ҷабрдида эътироф шуда бояд аз бинои навсохти дигари ин ширкат соҳиби манзил шаванд. зеро ба гуфтаи мақомот он замон танҳо 27 нафари онҳо ҳалномаи додгоҳро доштаанд. баъдан ин 32 нафар низ ба додгоҳ муроҷиат карда ҳамчун ҷабрдида эътироф шуданд. мо мерем ҳукумати шаҳр раиси муҳтарам қабулаш ба мо даромада наметонем. сарсони саргардон шудем. ки ба муроҷиат кунем? магарам бо илтимос кунем раиса ки мушкилоти моя хал намоянд. пуле ки 32 оила барои бунёди бинои нуҳқабата ба ширкати Союз сохтмон пардохт кардаанд, бештар аз $500,000 амрикоӣ аст.
پرداخت کردگی امی ادمو ای $6,000 سرشیدگی تا $40,000. اگر خیلی همگی حساب کنیشه $550,000 میشه. هم خیلی ما یک بار دیگه حساب کتاب کرده بودیم $550,000 شدگی. ما خدمم اگر خیلی حساب کنیم 34,000 سپاریده بودم، همه 34,000 تو خوازی اگر حسابش کنیم 29,000 دیگه موندگی ایده دستشون. روزی 4 اپریل در حکومت ناحیه سینو تصدیق نمودند که از مشکل مشتریان خبر دارند، ولی کسی حاضر نشد موضوع را شرح دهد. در آنجا گفتند ساکنانی که دعوا دارند سندهای رسمی نداشتند، ولی مشتریان با نشان دادن سندهای خود چنین ادعا را رد میکنند. مسئولان حکومت دوشنبه نیز با تماس‌های با تکراری ما پاسخ ندادند. در چند سال اخیر در پایتخت تاجیکستان و منطقه‌های دیگر کشور بحث‌ها اطراف ساختمان‌های ناتمام بیشتر صدا می‌دهد. و یک خبر فرهنگی از ازبکستان. هنرمندان بخارایی میگویند پس از مرگ اسلام کریموف در سال 2016 و بازتر شدن مرزها محصول هنرشان خریداری بیشتر پیدا کرده است. هنرمندان اشیای قدیمی را میسازند که سیاحان خارجی خوش دارند. همکارم فرزان محمدی به دکان یک هنرمند بخارایی سر زد و این گزارش را تهیه نمود. حالا از هر حجره مدرسه های نامی بخارا که چندین سال درهایش بسته بود صدای سکه‌زنی کنده‌کارها شنیده می شود. بعدی باز شدن مرزها و آسان کردن دریافت روادید اکثر چنین بناهای قدیمه را مقامات ازبکستان بازگشایی کردند و همچون استخوانه به هنرمندان رایگان دادند تا سیاحان را جلب نمایند. این از اتوبوم میراث ماندگی مایه این بخارای کنده‌کاری است. این فقط بخارا به هست، این ازبکستان به اکنون کنده‌کاری هر جا به هست، مثلا هندوستان به هست یا عراق به هست یا وی به هست، همه جا عرب دولتاش به هست. این انا همینش این بخارست که چیکار که میگید نه بخارست کنده‌کاری فقط بخارا به. جمشید صابیروف کنده‌کار و سکه‌زنی بخارایی 35 سال است که کسب بابایش را دوام می‌دهد. این نوع لاله ها را که از متل برنجی و میس می سازد بیشتر همچون آرایش در خانه ها و برای جای دادن میوه ها سیاحان از او می خرند. تا چنین رنگ گرفتن وضع ازبکستان و احیای دیگرباره هنرهای قدیمه وی به روسیه می رفت. حالا جمشید می گوید از این کسبش روزیش خوب می گذرد. من گذشتگی سال سمید شد. سمید به ناشکری نمی کنیم یک 500-600 همتونین لاله ها زکست شد. ما کنده، تخته، برده دادیم. سمیدن همون مایه سنتبر شده بود. تو پرزیدنت شافقی هم، تو پرزیدنت های شما همشون بودن. همون رو با پدر که میکنن. پرزیدنت ما میگرندن، اما خودمای آدمو میگرند. گرم شدن بازار هنرمندی جوانان و نورسان بخارایی را هم به دکانهای کنده‌کاری کشیده است. دیار عبدالرؤوفوی 15 ساله تقریباً 1 سال باز به آموزش کنده‌کاری در روی متل پرداخته است و آینده می‌خواهد این کسب قدیمه را دوام دهد. آرزو است، همتیگ آرزو است. استوشتن، کلام استوشتن. بخوره بانوام دارم همتیگ. نوام برد. شهرهای باستانی بخارا و سمرقند از منطقه‌های اصلی تاجیک نشین شناخته می‌شود و هنر و هنرمندی هم از نیاگانشان به آنها میراث مانده است. ساکنان بخارا میگویند با کشاده شدن مرزها هم زبانان بیرون از ازبکستانیشان هم نزدیکتر شدند. حالا آنها در روحیه همجواری و دوستی در این همسایه کشور تاجیکستان عمر به سر میبرند و امیدوار از مناسبت بهتر هستند. فرزان محمدی، رادیو آزادی، شهر بخارا. و با پایان برنامه هم رسیدیم. خبرهای نو را هر ساعت در وبسایت azadi.org، صفحه های رادیو آزادی در فیسبوک و تلگرام، ادنکلاسنیک و اینستاگرام و تیک تاک و یوتیوب پیدا کنید. اگر خبری یا ویدیویی دارید با ما بفرستید، تحقیق میکنیم، درست بود مینویسیم. تلفن و راه تماس در وبسایت ما هست. تا برنامه‌های دیگر خوش باشید.